لېكسىيەمىزنىڭ داۋامى، ھۆرمەتلىك ۋەتەنداش. بۈگۈن چىسلاغ 2020-يىل 11-ئاينىڭ 18-كۈنى. داۋامى مۇنداق. مۇقىملاشتۇرۇش ئەمەلىيىتى ۋە ۋەدە بۈگۈن قۇرۇق ۋەدە بولۇپ كەلدى. جۇڭگونىڭ سان-ساناقسىز قانۇنلىرى بىر قىسىم كىشىلەرنى قاتتىق باشقۇرۇش، بىر قىسىم كىشىلەرنى ئۆز مەيلىگە قويۇۋېتىش دېگەنلىكتۇر. بۇ يەردە قاتتىق باشقۇرۇش تىبەتلەر ئۇيغۇرلارغا قارىتىلدى دەيلى. يەنە بىر قىسىم كىشىلەر كىملەر؟ بەلكى خىتاي مىللەتچىلىرى، پارىخورلار، خىيانەتچىلەر، شۇلارنى ئۆز مەيلىگە قويۇۋېتىش دېگەنلىكتۇر، دەيدۇ جاۋ زىياڭنىڭ كاتىپى باۋتۇڭ. فرانسىيە رادىيوسى ئوبزورىدا مۇنداق ھېسابلىدى: جۇڭگو تاشقى ئىشلار مىنىستىرلىكىنىڭ باياناتچىلىرى چەت ئەل مۇخبىرلىرى بىلەن ئۇچرىشىپ، سوئال-جاۋاب بولغان ھامان، غەيرىي سىياسىي قاراشتىكىلەر مەسىلىسى ئوتتۇرىغا قويۇلغان ھامان، جۇڭگو قانۇن بىلەن باشقۇرۇلىدىغان دۆلەت دېيىشىدۇ. بەشىنچى ئومۇمىي يىغىن بۈگۈن ھازىردىن باشلاپ 15 يىلغىچە پىلاننى ئوتتۇرىغا قويدى. ھازىر ھۆكۈمەت قانۇن بىلەن باشقۇرۇلۇۋاتقان ھۆكۈمەت بولمىغاندەك، قانۇن بىلەن باشقۇرۇلۇۋاتقان جۇڭگو جەمئىيىتى بولمىغاندەك، 15 يىلدىن كېيىن قانۇن بىلەن دۆلەت باشقۇرۇشنىمۇ ئويلاشمايلى قويۇڭ. تاشقىرى دۇنيا مۇنداق ھېسابلىدى: جۇڭگو كومپارتىيەسى دائىرىلىرى شۇغۇللىنىۋاتقان ئاتالمىش قانۇن بىلەن دۆلەت باشقۇرۇش ئادەم ئالدايدىغان ئويۇندۇر. جۇڭگو كومپارتىيەسى ئەزەلدىن قانۇن دېگەن سۆزنى خەلقنى باستۇرۇش قورالى دەپ چۈشىنىپ كەلگەن. ئەمدىلا ئاخىرلاشقان قانۇن بىلەن دۆلەت باشقۇرۇش يىغىنى شى جىنپىڭ سۆزلىگەن نۇتۇقنىڭ يادروسى، يەنىلا سىياسىي ھاكىمىيەتنىڭ بىخەتەرلىكى مەسىلىسىدۇر. ئۇ تەكىتلىگەن 11 تۈرلۈك تەلەپنىڭ بىرىنچىسى پارتىيەنىڭ ئومۇميۈزلۈك قانۇن بىلەن دۆلەت باشقۇرۇشىغا رەھبەرلىك قىلىشىدا چىڭ تۇرۇش. چىڭ تۇرۇش مەسىلىسىدۇر. بەشىنچى ئومۇمىي يىغىننىڭ ئالدى كەينىدە ئامېرىكىدا چوڭ سايلام مەزگىلىدە دېموكراتلار پارتىيىسى سايلامدا سەتچىلىك قىلدى دېيىلگەن مەزگىلدە دونالد ترامپ لاگېرى ئەرز شىكايەت قىلىۋاتقاندا سايلامنىڭ نەتىجىسى تېخى ئاخىرلاشمىدى. يەنى بىر نەتىجە ئوتتۇرىغا چىقمىدى. يەنى بىر نەتىجە ئوتتۇرىغا چىقمىدى. شى جىنپىڭ بەشىنچى ئومۇمىي يىغىندىن كېيىن مۇستەبىتىزمنى كەسكىنلەشتۈردى. مۇشۇ سايلام پۇرسىتىدىن پايدىلىنىپ، ئامېرىكىدىكى خىتاي ھۆكۈمىتى 10-ئاينىڭ 26-كۈنى ئومۇمىي يىغىننى ئېچىپلا ھازىر باستۇرۇشنى كەسكىنلەشتۈردى. سىز شۇنىڭغا قاراپ بېقىڭ، بۇلار بەشىنچى ئومۇمىي يىغىننىمۇ دەل شۇ سايلام ھارپىسىغا ئورۇنلاشتۇردى دېگەن گەپ. 26-كۈنى، 11-ئاينىڭ 3-كۈنى ئامېرىكىدا سايلام. خوڭكوڭدا ئېقىم مەسىلىلىرى ئوبزورچىسى ليۇ رۇيشاۋ تەھلىل قىلىپ مۇنداق كۆرسەتتى: شى جىنپىڭ ئامېرىكىدا سايلام ۋەزىيىتىنى مۇقىملاشماي تۇرغاندا، پۇرسەتتىن پايدىلىنىپ مۇستەبىتىزمنى كۈچەيتىپ، جۇڭگونىڭ ئىچكى قىسمىدا داۋالغۇش كەلتۈرۈپ چىقىرىدۇ. كومپارتىيەنىڭ ئېقىمغا قارشى ھەرىكەتلىرى، ئۇيغۇرلارغا قاراتقان يۇقىرى بېسىملىق سىياسىتى قايسى كۈنى پارتلايدۇ، پارتلاش پەيدا قىلىدۇ، بىلگىلى بولمايدۇ. مىڭ خانىدانلىقىنىڭ ئاخىرقى دەۋرىدىكى مەغلۇبىيەتكە ئوخشايدۇ. يا شۇنىڭغا ئوخشاش. ھۆكۈمەتسىز تەشكىلات ئەركىنلىك ئائىلىسىنىڭ ژۇرنىلىدا جۇڭگو مەتبۇئاتلىرى تېز گېزىتىنىڭ تەھرىرى سارا كوخ خانىم يېقىندا دوكلات ئېلان قىلىپ، مۇنداق ئاشكارىلىدى: قاتتىق قول شى جىنپىڭنىڭ كەينى تەرىپىدە، جۇڭگودا ھازىر رەھبەرلىك كىرىزىسى يېتىپ كەلدى. لېكسىيەلىرىمىزنى يەنە داۋاملاشتۇرىمىز.